استاد ڳجهارت چوي ٿي ها ڀاء. ته اها ڪهڙي شيء آ؟ هائو. پسي ته ٺڳي. هائو. ٺڳي ته پوي. هاڻي ڀڃ ته خبر پوي. واه سائين واه. پسي ته ٺڳي. ها. ٺڳي ته پوي. ٺڳي ته پوي. ڀڃ ته خبر پوي. وڃ ڀڻا جا پٽ اها ڪهڙي شيء آ؟ پسي ته ٺڳي، ٺڳي ته پوي. ٺڳي ته پوي. سڪل ڪونه ٿو پوي. سڪل نه ٿو پوي. سڪل نه ٿو پوي. اهو سائين ڇا آهي؟ سائين ڀڃو ته خبر پئي نه. اهو کوهه ۾ متان اهو وجهون ٿا رسو، اهو پسي ٿو اچي. اڃا بچي. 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 نلڪي وارو بور. اڃا بچي. متان اهو آهي پنهنجو يا ڇاڻي. سائين اڃا بچي. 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 پوء آئل ته ڪونهي آئل. سائين بچي. اڃا بچي. اڃا بچي. وٽ ته ڪونهي وٽ چمني ۾ اڳي دور ۾ اهو وٽ وجهندا هئاسون. سائين بچي. اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڙا جا پٽ. ڪپڙا ته ڪونهن ڪپڙن کي ڪاٽن کي ماڻهو ڪپڙي کي پسائي پوء استري ڪندو آ. سائين اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڙا جا پٽ. پسي ته ٺڳي. ٺڳي ته پوي. ٺڳي ته پوي ٿو. ٺڳي ته پوي ٿو. ڏانٽو. سائين بچي. ڏانٽي جا ڏندا ڪڍڻ مهل اهو پسائبو آ. نه سائين بچي. اڃا بچي. اڃا بچي. پوء اها مٽي آ جنهن مان اهو دلا ۽ مٽ ٺهن ٿا مٽي پسل آ. سائين بچي. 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 وڃ ڀڻا جا پٽ اهو آهي ڇا ورائي چئو. سائين پسي ته ٺڳي. پسي ته ٺڳي. ٺڳي ته پوي. هاڻي اهو ٻڌاء ته آهي ڇا؟ ڀڃي ٻڌاء. ٺڳي ته من پوي ٿو. ها. وڃ ڀڻا جا پٽ. جوتو ته ڪونهي پالش مهل هن کي پسائبو آ پوء وري من چمڪائي وري پالش ڪبي آ. سائين اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڻا اهو سرمو ته ڪونهي سرمو جيڪا هوندي آ سرائي پسائي ماڻهو اک ۾ وجهندو آ. نه سائين اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. ماري وڌئي ٻيو پسي ته ٺڳي ٺڳي ته پوي. ڀلا اهو ڪمند ته ڪونهي ڪمند. بچي سائين. ڪمند جو جوس ناريل. بچي سائين. اڃا بچي. اڃا بچي. ٿوم بصر ته ڪونه ٿو چوين متان. سائين اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. پوء اهو ڇا آهي ڌاڳو ته ڪونه ٿو چوين ڌاڳو. ڀڄي پئي. ڌاڳو. هتي رکي سائين سوئي ۾ سڳو وجهندا آهيون. ها. ڳجهارت جو ڀڃڻ جو مقصد. هائو. ته سوئي ۾ سڳو وجهندا آهيون ته وات ۾ وجهي پسائيندا آهيون. ان کي چوٽڙي ڪٽيندا آهيون ته پسائيندا آهيون ته هو ٺڳي پوندو آهي. ڇڳي پوء پوندو. سوئي ۾ اندر وجهندا آهيون پوء پوندو آ ائين سڪو نٿو پئي نه سائين واه جي سائين ڀڳو واه جي واه ڀڳو سائين سائين واه واه سائين واه سائين تمام لاجواب سوکڙي دوستو هي وڊيو توهان کي سٺي لڳي ته هن وڊيو کي لائڪ اڳتي ڪمينٽ ۽ شيئر لازمي ڪندا ۽ وڌيڪ وڊيا منهنجا حاڪم پاڪستاني سرچ ڪندو ته ان تي توهان کي کوڙ سارا اهڙا وڊيا ڪهاڻيون زبردست ملنديون سنڌ سلامت ساٿ سلامت ساٿ سلامت. مهربانيون.